16 ایون در تاجیکستان و جهان چی میگذرد؟ من شعلوی خوجه برایتان در 15 دقیقه دیگر خواهم گفت. اینجا استودیوی مرکزی رادیو آزادی است و سرخط بعضی از مطالب روز. پیوندان جوانزن میگویند صرف نظر از اذیت شوهر انتظار نداشتند که او دست به خودکشی میزند. یک بار در خانه در پیشون دست پاشو بست که میبرن در دایره میفروشن در پیش خودم. روسیه میگوید که رهبر گروه تندروی دولت اسلامی ابوبکر بغدادی احتمالاً در پی حمله‌های هوایی روسیه کشته شده است. قصه تراکتورهای بدون خریدار و یا بسته شدن کارخانه مشترک تاجران. تاجیکستان و ازبکستان سند همکاری دوجانبه گمرکی امضا کردند. امضای دو پروتکل روز 15 ایون در شهر بوکوی آذربایجان از سوی عبدالفتاح غایب رهبر خدمات گمرک تاجیکستان و مویجان طاهری سردار کمیته دولتی گمرک ازبکستان به امضا رسید. تاکنون میان تاجیکستان و ازبکستان در سمت گمرکی همکاری ها خوب نبودند و داد و گرفت مال و محصولات نیز در سطح پست قرار داشت. آخر سالهای 1990 مناسبت این دو کشور همسایه به سردی گرایید و اکثر دیدبانگاه‌های گمرکی از فعالیت باز مانده بودند. روابط میان تاجیکستان و ازبکستان پس از مرگ اسلام کریمov در سپتامبر سال 2016 رو به بهبودی آورد. با گذشت 3 روز از خودکشی الفمو خدای نظر و نجات دهندگان تا حال جسد او را پیدا نکردند. این ساکنی 28 ساله شهر نورک که آبستن بود خود را به دریای وحش انداخت. پیوندان جوانزن میگویند هرچند میدانستند که الفمو از سوی شوهرش اذیت میشود ولی انتظار نداشتند که او راه خلاصی از لط و کوب را در خودکشی میبیند. نزدیکان الفمو در صحبت با همکاران ما از لحظه های پیش از مرگ الفمو یاد آوردند. مجرای وحش در شهر نارک در 10 سال اخیر چند نفر را فرو برده است. گاه زنان خود را قصداً به این دریا پرتافتند. الفمو خدای نظر و زنی 28 ساله ساکن دهه لنگر 13 ایون خود را در همین دریا غرق کرد. این همان جایی است که الفمو خود را به دریا پرتافته است. پیش از غرق شدن الفمو خواهر او شاهد این حادثه بوده است. حتی ماهیدارا دیده جرأت نکردند که او را نجات دهند چون آب دریا خیلی برند است. زیرا شرشره نیروگاه باز است. در تابستان آب دریا خیلی بلند می شود. امکان ندارد که غرق شده ها را نجات دهند. نازنین بابیه و مادری الفمو خدای نظر و چند روز اخیر عزا دارد. میگوید که دخترش الفمو زود از خشونت و زوراوری و لط و کوب شدنش از جانب همسرش شکایت میکرد. آنها این حادثه را پنهان میکردند با امید که روز این خشونت انجام یابد. میگفت که میزنم عزا اومدیه. من خودم دیدم که 2 بار زد سیاه کبود آوردش. یک بار در خانه در پیشون دست پاشو بست که میبرم در دایره میفروشن در پیش خودم. 6 تا بدون در دست پاشو بست در پیش خودم گفت میبرم میفروشم. گفتم چی میفری در دست گفتم نفر چی میفری؟ گفت که من میبرم میفروشم مرا هیچ کی چی نمیگه. الفمو خدای نظر و 2 ماه حامله دار بوده است. مقامات شهر میگویند حالا منتظر تحقیق سبب خودکشی او هستند. وقتی که سطح معرفتی بعضی از جوانان ما کاسته است یعنی که از روی گفته‌های مادرش معلوم شد که الفمو پس از ختم صنف 9 دوام نداده از خواندن در مکتب. شاید که از کمسوادی این دخترک باشد. شاید که از معرفت پس این دخترک باشد. با خودکشی دست زدن او چی عاقبت دارد شاید که خود درک نکرد. انا بنا بر همین سبب ها شاید که دختران ما با چنین کارو دست میزنند. مقامات حفظ حقوق در شهر نارک میگوید که علیه محمد ظریف شریپوف شوهر الفمو خدای نظر و بر اساس 2 ماده کودکس جنایی تاجیکستان رسانیدن به خودکشی و بسیار زنی پرونده جنایی باز کرده تفتیشات ادامه دارد. محمد ظریف شریپوف فعلا در بازداشتگاه موقتی شعبه کارهای داخلی شهر نارک قرار دارد. رو میاریم به موضوع جهانی. وزارت دفاع روسیه میگوید که رهبر گروه تندروی دولت اسلامی ابوبکر بغدادی احتمالاً در پی حمله‌های هوایی روسیه کشته شده است. در اظهارات این نهاد که روز 16 ایون پخش شد آمده است که ابوبکر بغدادی آخرین ماه می در جریان بمباران روسیه در قسمت غربی رقه به هلاکت رسید.
در گذشته نیز مطبوعات از هلاکت بغدادی گزارش پخش کرده بود، اما این خبرها بعداً تصدیق نمی‌شدند. روسیه در ماه سپتامبر سال 2015 عملیات نظامی در سوریه را آغاز نموده آن را مبارزه با اسلامی‌ها عنوان کرده است. قلمرو زیر نظارت گروهی به نام دولت اسلامی در سوریه و عراق خیلی کاهش یافته است. ولی طوری از خبرهای اخیر معلوم می شود این گروه دهشت‌افکن سعی دارد در افغانستان نفوذ خود را توسعه بخشد. شام پنجشنبه 15 ایون بر اثر یک بمبگذاری انتحاری در پهلوی مسجد مسلمانان شیعه مذهبی شهر کابل 4 تن کشته و 8 نفر دیگر زخمی شد. ترکیش چند لحظه پیش از مراسم افطار به وقوع پیوست. مسئولیت حمله را گروهی تندروی دولت اسلامی بر دوش گرفت. این گروه مسلمانان شیعه مذهب را بارها هدف حمله قرار داده است. در جریان عبادت نمازگزاران 2 مرد مسلح می‌خواست به مسجد وارد شود، اما به گفته شاهدان پلیس از این عمل جلوگیری کرد. انتحاری‌ها که داخل آمدن اولا دان دروازه 2 تا پلیس زدن، داخل شدن و در داخل مسجد اینا فایر کردن، تعداد نفرها رو داخل زدن، شهید کردن و 1 نفرش مستقیم داخل آشپزخانه رفت، اوجا خود انفجار داد. شاهدان میگویند بعد حمله مرگ طلبانه در آشخانه مسجد نفر دوم در حولی آتش کشید. پلیس با آتش جوابی او را به قتل رساند. در این حمله 3 فرد ملکی و 1 افسر پلیس قربان شد. یه عمل متقبح میکنیم، یه عمل وحشتناک است و وحشی صفتانی کارا انجام میده. کسی که اسلام است، کسی که انسان است، کسی که شیر آدم خورده این کارا انجام نمیته و این کارا را نمیکنه. در این بین اطلاع رسید که جنگیان گروه تندرو دولت اسلامی بخش‌هایی از منطقه کوهستان توراباره واقع در ولایت شرقی ننگرهار افغانستان را تصرف کردند. یک ایستگاه رادیویی وابسته به جنگیان گروه دولت اسلامی با نام رادیوی خلافت روز چهارشنبه 14 ایون اعلام کرد که پرچم این گروه بر فراز مجموعه از تونل‌ها و غارها در منطقه توراباره نصب شد. قبلا گروه طالبان از این تونل‌ها که در زمان مقاومت مجاهدان با دولت شوروی بنیاد شدند استفاده می‌کرد. شماری از منبع‌های آگاه و منابع محلی هم تایید کردند که نظارت توراباره و مناطق اطراف آن به دست گروهی دهشت‌افکنی دولت اسلامی گذشت، اما سخنگوی طالبان گفت که جنگ‌ها هنوز ادامه دارند. جنگیان گروه القاعده با رهبری اسامه بن لادن پس از حمله‌های پرقربانی 11 سپتامبر سال 2001 در امریکا، زمانی که از سوی نیروهای ایالات متحده تحت تعقیب قرار گرفتند، مدتی در همین شبکه غارها و تونل‌ها در منطقه کوهستان توراباره پنهان شدند. ماه اپریل سال روان هواپیمای ایالات متحده بمبای بزرگی را به این تونل‌ها پرتاب کرد و 10 تروریست را از بین برد. برنامه را ادامه میدیم. روز پنجشنبه در شهر اسلام آباد شوراهای الوگی امنیتی قبول شدند تا سروزیر پاکستان نواز شریف در بینای اکادمی فدرالی عدلیه به سوالهای مفتشان در رابطه با حسابهای آفشوری اهل اویلش پاسخ دهد. دادگاه عالی پاکستان یک کمیسیون خاص را برای تفتیش این اتهام تأسیس داده است. سال گذشته نام 2 پسر و 1 دختر نواز شریف در سندهای بانکی نشر شده بود که با نام اوراق پناما یاد میشوند. در این سندها نام اعضای عائله شریف با میلیون‌ها دلار در حساب‌های آفشوری مربوط دانسته شده است. ماه اپریل دادگاه پاکستان اظهار نمود که برای از منصب برکنار نمودن سروزیر شهادت کافی وجود ندارد، ولی قضیه به تحقیق علاوگی نیاز دارد. بعد صحبت شریف به خبرنگاران گفت که این قضیه کوشش بدنام نمودن عائله او میباشد. برمیگردیم به تاجیکستان. بعد از 10 سال فعالیت، کارخانه تراکتور براری توج ایران کار خود را در تاجیکستان قطع کرد. مسئولین کارگاه مشترک تاجیکستان و ایران میگویند طول 2 سال اخیر نرخ تراکتورهای آنها به کیسه کشاورزان تاجیک موافق نآمد و استحصالات آنها فلج شد. یک تراکتور توج ایران در تاجیکستان در عوض $10,000 به فروش میرفت. دهقانان ترجیح دادند که تراکتور نوی بلاروسی را خریداری کنند که $7,000 و یا $8,000 نرخ دارد. میرزا نبی خالقزاد با جزئیات بیشتر. ما در روبروی کارخانه مشترک تاجیکستان ایران مفصوم به تاج ایران قرار داریم و مسئولان این کارخانه در صحبت به ما گفتند که کارخانه مشترک تاجیکستان ایران یعنی تاج ایران به کلی از فعالیت باز مانده است و فعلا اصلا هیچ کاری انجام نمیده. تراکتور استحصال نمی کند و قسم هایی که برای بندوبست تراکتورها از ایران که وارد میشدن حالا وارد نمیشوند و همین طور طلبات به این کارخانه هم کم شده و
در نهایت امر این کارخانه از کار بازمانده است. مسئولان این کارخانه در صحبت با ما گفتند که سبب اصلی این مشکل اقتصادی است که در نتیجه طلبات کم بودن به این نوع تراکتور از کار بازمانده است، زیرا نهادهای کشاورزی و خواجگی‌های کشاورزی تاجیکستان اصلا به این نوع تراکتور نیاز پیدا نکردند و در جای این تراکتور بلاروسیا که از کشور بلاروسیا وارد کرده می شود به اون نیاز پیدا کردند. همین طور مسئولان این کارخانه میگویند که بنابر سیاسی نشدن این کارخانه آنها نمیخوان که بیشتر از این شرطیان و این کارخانه یادآور میشیم که در سال 2006 میان تاجیکستان و ایران، یعنی در ماه ایون سال 2006 به تصویب رسید که توانایی آن در سال به استحصال 2000 دانه تراکتور بوده است و سهمی تاجیکستان و ایران هم 51 به 49 است. 51% این به سود ایران و 49% به فایده تاجیکستان بوده است. маъмулан дар кишварҳои осиёи марказӣ келини хонаводаро ҳамчун хидматгор мепазиранд. бахусус ба ҳангоми ташкили ҷашнҳои хонаводагӣ ва даъвати меҳмонони зиёд ташвишу тараддуди келинҳо низ ба истилоҳ аз мӯи сарашон зиёд мешавад. аммо тавре маълум шуд дар қирғизистон акнун метавон ба осонӣ келинро барои чанд соат кироя кард. чунин хадамотро нафаре ба роҳ мондааст ки таҷрибаи келин будан дар як хонаводаи бузургро дорад. ҳама лавозимоти зарурӣ ва дегу табақро бевосита худи Индира бо гурӯҳаш ба мошин бор мекунад. хеле муҳим аст ки чизе фаромӯш нашавад ва сари вақт ба манзили фармоишгар бирасад. онҳо имрӯз фармоиши муҳим доранд. келинҳоро барои 1 соат асосан мардуми маҳаллии Қирғизистон ба ҳангоми тӯю маъракаҳо ва чорабиниҳои сермеҳмон даъват мекунанд. вале ин дафъа келинҳо дар рӯзи таҷлили зодрӯзи як хонаводаи кореягӣ хидмат мерасонанд. Все гости будут расположены здесь. меҳмонон дар ин гӯша мешинанд. муҳаббат ҳоло фармоишгар меояд ва якҷоя барномаро маслиҳат мекунем. Дальнейшие указания девочкам. қирғизҳо ҳамеша баргузории тӯй ва даъвати меҳмонҳоро хуш доштанд. маъмулан пухтани хӯрок, оростани дастурхон ва шустани дегу табақ ба дӯши келинҳо аст. ба ҷуз ин келинҳо бояд ба ҳар як меҳмон диққати махсус бидиҳанд то мабодо шахси даъват шуда аз камтаваҷҷуҳӣ нороҳат нашавад. Я являюсь единственной невесткой очень большой семьи. ман дар як оилаи бузург ягона келин ҳастам. дар оилаи мо доим тӯю маъракаҳои хурсандиро доир мекунанд. кори ман ҳамеша зиёд буд ва дастам намерасид. орзу мекардам хадамоте бошад ки пул бидиҳем ва корҳои хонагиро ба ҷоят иҷро кунанд. ҳамин тавр ин орзу ба як бизнес лоиҳа табдил ёфт. И вот так эта идея проросла в бизнес-проект. як масъулияти дигари келинҳои кироя дар чорабиниҳои даъватӣ машғул намудани кӯдакон аст. онҳо ин вазифаашонро низ хеле хуб иҷро мекунанд. муҳаббат яке аз ин келинҳо ки чанд лаҳза пеш дар назди кӯдакон нақшофарӣ мекард, ҳоло дар ошхона такудав дорад. ӯ мегӯяд ҳар як меҳмон ҳислати худро дорад ва бояд ба таъби дили онҳо кор кард. одамҳо гуногун мешаванд. забонёбӣ кори саҳл нест. баъзеашон инҷиқӣ мекунанд, вале ин хона аст, на тарабхонаву ошхона. мушкилот танҳо дар ҳамин аст. кори келинҳо ба соҳибхона хушомад. кори келинҳо ба соҳибхона хушомад. ӯ пушаймон нест ки зодрӯзи набераашро дар хона ҷашн гирифт. духтарҳо зиёд кӯшиш карданд. фикр мекунам ҷашн хеле хуб гузашт. ташаккур ба онҳо. келинҳои кироя танҳо пас аз рафтани охирин меҳмон дегу табақро ҷобаҷо мекунанд. Индира барои рушди ин тиҷораташ нақшаҳои бузург дорад. Мы создаем школу подготовки домашнего персонала. ҳоло мо кӯшиш дорем мактабро барои омода кардани хидматгорҳову дояҳо таъсис бидиҳем. мо духтаронро аз ятимхонаҳо интихоб карда омӯзиш медиҳем ва бо кор таъмин хоҳем кард. Обучим и трудоустроим у нас. ширкати Индира ҳамагӣ 1 сол аст фаъолият дорад. дар ин муддат онҳо 100 фармоиш гирифта ба беш аз 5000 нафар хидмат карданд. Индира мегӯяд онҳо ҳеҷ интизор надоштанд ки талабот ба келинҳои кироя то ин ҳад зиёд хоҳад буд. шумо метавонед ба вебсайти мо www.ozodi.org биравед ва бо тозатарин хабаргузориш ошно шавед. саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ фаъол ва наворҳои диданӣ дар озоди видео ютуб дастрас аст. ташаккур барои ҳамроҳии истироҳати хуб ва худо нигаҳдор.